ھوقۇق تەشكىلاتى، يەھۇدىي دۇنيانى كۆزىتىش تەشكىلاتى شەرقىي تۈركىستان ۋە خىتاينىڭ باشقا جايلىرىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق شىركەت ۋە ماركىلارنىڭ سانلىق مەلۇمات ئامبىرىنى توردا ئېلان قىلدى. سانداندا شىركەت ياكى ماركىنىڭ ئىشلەپچىقىرىش ياكى تەمىنلەش زەنجىرىدىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن قانداق باغلىنىشى بارلىقى بايان قىلىنغان. دۇنياۋى شىركەتلەرنىڭ مەجبۇرىي ئەمگەككە قانداق قاتنىشىدىغانلىقى تەپسىلىي بايان قىلىنغان بۇ سانلىق مەلۇمات ئامبىرىدا 600دىن ئارتۇق دۆلەت ئىچى ۋە خەلقئارالىق شىركەت ۋە ئۇلارنىڭ ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى ياكى شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن ئىرقىي قىرغىنچىلىق بىلەن بولغان مۇناسىۋىتى ئاشكارىلانغان. خىتاينىڭ توكلۇق ماشىنا ئىشلەپچىقارغان غوجىسى نىئو تەرىپىدىن ئىشلەپچىقىرىلغان بىر توكلۇق ماشىنىنىڭ شاڭخەيدىكى باش شتابىنىڭ ئۈچىنچى قەۋىتىدىن چۈشۈپ كېتىپ، ئىككى كىشىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. مەلۇم بولۇشىچە، نىئو شىركىتى شاڭخەيدە چوڭ زاۋۇتى بار ئىلون ماسكنىڭ تېسلا شىركىتى بىلەن كەسكىن رىقابەتلەشمەكتە ئىكەن. خىتاينىڭ ئاۋسترالىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى شياۋ چيەن 24-ئىيۇن سىدنېي پەن تېخنىكا ئۇنىۋېرسىتېتىدا نۇتۇق سۆزلىگەن. ئۇ خىتاي بىلەن ئاۋسترالىيەنىڭ ھەر قايسى ساھەلەردىكى ھەمكارلىقىنى قايتىدىن ياخشىلاش مەسىلىسى ھەققىدە توختالغان ۋە ئاۋسترالىيەنىڭ خۇۋايى شىركىتىگە قويغان چەكلىمىسىگە نارازىلىق بىلدۈرگەن ھەمدە ئۇيغۇر قىرغىنچىلىق قاتارلىق مەسىلىلەرنى بۇرمىلاپ چۈشەندۈرگەن. ئۇ نۇتۇق سۆزلەۋاتقاندا بىر تۈركۈم پائالىيەتچىلەر نۆۋەت بىلەن يىغىن مەيدانىغا كىرىپ، شياۋ چيەننىڭ نۇتقىنى بۆلۈۋەتكەن ۋە «تىبەتكە ئەركىنلىك، شەرقىي تۈركىستانغا ئەركىنلىك، خوڭكوڭغا ئەركىنلىك» دەپ يېزىلغان پىلاكاتنى كۆتۈرۈپ، يىغىن زالىنى ئايلانغان ھالدا يۇقىرىقى شوئارلارنى توۋلىغان. ئۆزبېكىستان پىرېزىدېنتى شېۋكەت مىرزايېف ۋە ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېۋ ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى چوڭقۇرلاشتۇرۇش ۋە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقنى كېڭەيتىش خىتابنامىسىگە ئىمزا قويدى. ئۆزبېكىستان پىرېزىدېنت مەھكىمىسى ئېلان قىلغان باياناتقا ئاساسلانغاندا، رەسمىي زىيارەتكە كەلگەن ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېف ئۈچۈن كۆكسارايدا رەسمىي قارشى ئېلىش مۇراسىمى ئۆتكۈزۈلگەن. خىتاينىڭ شىمالىدىكى پورت شەھىرى چىڭداۋدا ئۆتكۈزۈلگەن ئۈچىنچى نۆۋەتلىك دۆلەت ھالقىغان شىركەتلەر باشلىقلار يىغىنىدا خىتاي ۋىرۇس يۇقۇمى سەۋەبلىك ئىشلەپچىقىرىش ۋە تەمىنلەش زەنجىرىدە كېلىپ چىققان قالايمىقانچىلىقنىڭ تەسىرى مۇزاكىرە قىلىنغان. خىتاي سودا دۇنياسىنىڭ ۋەكىللىرىنىڭ قارىشىچە، خىتاي ۋىرۇس يۇقۇمى ئامېرىكا بىلەن بولغان رىقابەت ۋە دۇنيا ئىقتىسادىدىكى باشقا سەلبىي ئامىللار سەۋەبىدىن يەر شارلىشىشتا تۆۋەنلەش ياكى ئاستىلاش يۈزلىنىشى كۆرۈلگەن بولۇپ، تەمىنلەش زەنجىرىنىڭ بۇزۇلۇشى سەۋەبلىك باشقا مەنبەلەرنى تېپىش زۆرۈر مەسىلىگە ئايلانغان. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۇكرائىنا ۋە مولدوۋاغا كاندىدات دۆلەت سالاھىيىتىنى بېرىش قارارىنىڭ رۇسىيەگە تەھدىت ۋە خەتەر ئېلىپ كەلمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى ۋە «بىز ياۋروپا ئىتتىپاقىنىڭ ھەرىكىتى ۋە قەدەم باسقۇچلىرىنى كۆزىتىۋاتىمىز» دېدى. خەلقئارا تۈرك ئاكادېمىيىسىنىڭ بەشىنچى نۆۋەتلىك ئىلمىي كېڭىشى قازاقىستاننىڭ پايتەختى نۇر سۇلتاندا ئۆتكۈزۈلدى. خەلقئارا تۈرك ئاكادېمىيىسىگە ئەزا بولغان تۈركىيە، ئەزەربەيجان، قازاقىستان ۋە قىرغىزىستان ئورتاق تۈرك تارىخى، ئورتاق تۈرك ئەدەبىياتى ۋە ئورتاق تۈرك جۇغراپىيەسى قاتارلىق دەرسلىكلەرنى ئوتتۇرا مەكتەپ دەرسلىكىگە كىرگۈزۈش توغرىسىدا كېلىشىم ئىمزالىدى.